السلام علیکم جناب، میں ہاں غلام مصطفیٰ لوہار، تہاڈی خدمت چ ایک واری پھر پیش ہاں۔ یہ تہاڈے لئی لے کے آیا میں ایک نیو سٹائل دروازہ جناب، بہت ہی خوبصورت ڈور آ جناب۔ یہ چڑائی جڑی 5 فٹ آ، اونچائی یہ 8 فٹ آ، بارڈر دا 5 انچ دا لگا ہوا وا، اور یہ جناب چگاٹھ لوہے دی لگی ہوئی ہے، اور یہ جناب لکڑی دیار دے وچ تیار آ، اور نہایت خوبصورت دروازہ ہے۔ تو جناب نیکسٹ ویڈیو لے کے تھوڑے کو حاضر ہوا گا، اجازت دیو غلام مصطفیٰ لوہار نو، اللہ حافظ جناب۔ تے جناب سبسکرائب کریا کرو، شیئر کریا کرو، لائک کریا کرو۔